Salam alaikum. Dans cette vidéo, on va traiter la série numéro 4, travail énergie. Bon, nous بداو l'exercice 1. L'exercice 1, شوفوا il nous a donné dans l'exercice 1 la force F. Comme la force F. Le vecteur force. En vecteur. عندها لازم تعرفوا بلي عندها deux composantes. عندها fx. fx اللي هي 3x au carré plus 2a au carré y au carré. Les fy هاي عندكم fx fy هذه اللي راهي فوا جي fy هي 2a xy. La question هنا déterminer la valeur de a pour laquelle la force dérive d'un potentiel. La force dérive d'un potentiel. واش معناتها هاد الهضره؟ معناتها la force qui تكون une force dérive d'un potentiel, ça veut dire la force est une force conservative. عندكم هاد la loi qui تكون la force dérive d'un potentiel, عندكم le rotationnel de F égale 0. درتها لكم في الرابيل دو كور. Rotationnel de F égale 0. واش معناتها rotationnel de F؟ c'est nabla produit vectoriel F égale 0. هنا كي يكون produit vectoriel قلنا دائما نديرو déterminant. الديترمينون هنا واش فيه؟ عنده 3 لين 3 كولون. عندنا هنا في لا لين 1 نديرو لي فيكتور يونيتير اي جي كا. في لا لين 2 واش تحطوا لي كومبوزون دو نابلا. نابلا هي لا ديريفي بارابور x fois i plus la dérivée par rapport y fois j plus la dérivée par rapport z fois k. تحطوا لي كومبوزون دو نابلا. عندكم les composantes, les trois composantes de nabla, il y a d sur dx, d sur la dérivée par rapport y, la dérivée par rapport z. وتزيدوا هنا تحطوا في troisième ligne تحطوا les composantes de f, les trois composantes de f, fx, fy, fz. هذه كاع égal 0. روحوا نحسبوا الديترمينون هذا. ها هي الديترمينون. وعندكم fx هي la composante de f suivant x, suivant i. هذه هي هاي fx هي 3x au carré plus 2x au carré y au carré. وعندكم fy égale 2a xy. هاي fy 2a xy. fz ما عندناش زيرو. عندنا غير لا فورس راهي في dans un plan. بون دوكا نحطوا لي 3 كومبوزونت هنا. عندكم ديترمينون كيفاش نحسبوه؟ ديترمينون remplacez هنا fx fy و fz 0. déterminant égale 0. وكيفاش تحسبوا déterminant؟ شوفوا suivant i يا اخي تعرفوه نورمالمون. suivant i ما نديروش لا كولون suivant i، نديرو غير هاد لي دو. هاي la dérivée par rapport y وهذه fy la dérivée par rapport z fz fois i moins. هاي نديرو الموان في الجي، نديرو الموان، ما نديروش لا كولون تاع الجي. هذه نديرو غير تاع لا كولون تاع الاي سويفون اي ولا كولون سويفون كا. هاي هذه تاع الاي وهذه تاع الكا فوا جي بلس سويفون كا. ما نديروش لا كولون تاع الاي والجي. ما نديروش لا كولون تاع كي نكونوا ما نديروش تاع الكا، نديرو هاد لي دو كولون. هاي la dérivée par rapport x fx, la dérivée par rapport y fy fois k égale 0. donc هنايا هادو لي 3 هذا باش يكون هذا كاع égale 0 لازم هذا 0 هذا 0 هذا 0. دابور نحسبوهم ومن بعد نديروهم égale 0. هنا بون قلنا لا سويفون اي ما نديروش هذه صافي. هذه فوا هذه مو هذه فوا هذه. حاب يقول لا ديريفي هذه 0، la dérivée de 0 par rapport y. On a la dérivée par rapport z 2axy. 2axy ما فيهاش z. donc la dérivée par rapport z 0. donc هذا كامل 0 devient 0. عندكم هنا suivant واش كنا نقولوا suivant j نديروا الموا هنايا وما نديروش لا كولون تاع j، نديروه تاع الاي وتاع الكا. هذوما دي سور دي اكس نضربوها في 0 موان دي سور دي زد فوا هذه دي سور دي اكس في 0 0. لا ديريفي تاع هذه شوفوا هذه بارابور زد اللي هي 3x au carré plus 2x au carré y au carré ما فيهاش زد. donc sa dérivée par rapport z 0. هذو كاع دي كونستون بارابور زد.
دونك فوا جي زد جاتنا زيرو. نروحو لفوا كا. فوا كا منديروش تاع الكا، منديروش هاد لا كولون. عندكم هادي فوا هادي موان هادي فوا هادي. هاي تجينا لا ديريفي بارابور x 2a xy moins la dérivée par rapport y 3x au carré plus 2a au carré y au carré. هنا هادي بارابور x كي نديريفيوها فيها ال x، دونك كي تشتقوا ال x هذا 1 تبقى لكم 2a y هنا، وهادي فيها ال y هذا 0 وهذا تبقى لكم 2a au carré، تشتقوا غير ال y تولي 2y صافي تولي لكم 4a au carré y moins 4. دونك هنا هذا هو اللي بقى لنا ايغال زيرو. ما درتش هنا ايغال زيرو، هذا لا ديريفي ايغال زيرو. دونك يعطيكم هكذا. هذه كي تخدموها تصيبوا هكذا ايغال زيرو. نخرجوا الايغريك، دونك هذا ايغريك ديفيرون دو زيرو باسكو سي ان فاريابل، دونك هذا ايغال زيرو اللي هو خرجوا دو ا كوم فاكتور تبقى لكم 1 موان 2 ا ايغال زيرو. دونك سوا ا ايغال زيرو soit 1 moins 2a égale 0. Donc, on a a, جينا 1 demi. On a a égale 0. a égale 0 refusé. علاش refusé parce que في الديبي تاع l'exercice قال لكم كاع لي a قال لكم différent de 0. قال لكم كاع لي x y كاع différent de 0. Donc هنا a différent de 0. Donc هذا accepté. a égale 1 demi. Donc a égale 1 demi. Deuxième question, t'as l'exercice. Comme déduire. Bon, dans la deuxième question, déduire l'expression du potentiel EPXY. Qui fait changer l'expression de potentiel. Moi, je crois qu'on a la force dérive d'un potentiel. Qui te la force dérive d'un potentiel? F, tout ça, oui, moins gradient EP. La relation entre la force et le potentiel, c'est une force conservative. moins gradient de P. وعندكم غوت F égale 0 تاني. هنا ما نسحقوا ال EP، لازم نخدموا la relation اللي فيها ال F وال EP. Donc le F égale moins le gradient. واش قلنا على le gradient? Le gradient c'est la dérivée par rapport x fois i plus la dérivée par rapport y fois g. هذا هو نابلة، هو le gradient. هذا هو fois EP. EP حطوها هنا، دخلوه هنا وهنا. Donc, f égale moins la dérivée, la dérivée par rapport x de EP par rapport x fois i, moins la dérivée de EP par rapport y fois j. هذه اللي راهي fois i. هذه c'est fx parce que هاي f. fx اللي مضروبة في j هي fy. Donc, خرجوا fx fy. fx هي moins la dérivée de EP par rapport x. Donc, dep هي طلعوا هذه لهنا هي moins fx dx. خرجوا دي EP منها. Donc EP égale moins l'intégrale de fx dx. هذه ال1 l'équation 1. هنا الدوزيام كيف عندكم هذه moins la dérivée de EP par rapport y égale fy. Donc كي تخرجوا fy تجيكم هي moins la dérivée de EP. Voilà, fy هي moins la dérivée de EP. خلوها comme équation 2 ومن بعد نسحقوها. دونك هنا خرجنا من ال EP نخدمو بال 1 اللي هي EP égale moins l'intégrale de fx dx. نغومبلاسيو هنا fx وتروحوا ديروا moins l'intégrale تاع fx dx. هاي fx عندكم لي كومبوزون تاع ال f. غومبلاسيو اللي عطاو لنا ال a égale 1 demi. غومبلاسيو هذاك بيتي تاع هذه ديروا لها الانتيغرال بارابور x. هاهي ومن بعد واش تعطي لكم هنا e p x y. الانتيغرال تاع 3x au carré par rapport x هي نورمالمون x puissance 3. هاهي sur 3 فوالا هذه هي تعطيكم هذه moins l'intégrale تاع 1 demi y au carré. 1 demi y au carré c'est un constant par rapport x. كتبوه عاودوا كتبوه. شغل الانتيغرال تاع ال 1 هي x fois x. كي يكون ان كونستون ضربوه في الاكس. ها بلس ان كونستون. بصح الكونستون هنا ما فيهش الاكس باسكو كي ديروا الانتيغرال بارابور اكس ما فيهش الاكس بصح فيه الايغريك. كونستون بارابور اكس. هاد لا كونستونت هادي بارابور اكس بصح فيها الايغريك نسموها نديروها سي ايغريك. دوكا الاو بي خرجت مي وشنو خص سي ايغريك. لازم نزيدو نخرجو سي ايغريك. كيفاش تخرجو سي ايغريك؟ الاو بي هادي
on l'a remplacé dans l'équation 2. هذه اللي هي f y égale. روحوا ل f y égale moins la dep sur dy مشتق تاع dep. عوضوا ال ep هنا. روحوا ديروها واشتقوها تولي لكم f y. شوفوا f y كي تعوضوا الاب ان دومي تعطيكم x y. فيريفيو f y تاعكم وعوضوا الاب ان دومي وشوفوا تصيبوا هذه égal moins la dérivée تاع الأوبي. الأوبي اللي صبناها هنا هذه هاي نحو 3 مع 3 هنا هذه هي. دونك هنا تولينا اكس إيكغيك. ابداو اشتقوا هذه بارابور إيكغيك. هذا سي ان كونستون اكس بيسونس 3 سي ان كونستون بارابور إيكغيك. المشتق تاعو زيرو. نزيد نديريفي هذا بارابور إيكغيك. شحال يعطينا؟ يعطينا 2 إيكغيك صافي يعطينا موان إيكغيك والموان اللي برا يولي بلوس إيكغيك. إكس كاين إكس فوا إكس نشتقو غير الإيكغيك. هنا سي لا ديريفي موان نوزع الموا هذا ولا ديريفي تاع تبقى لنا لا ديريفي تاع سي بارابور إيكغيك. نروح نخرج هذه لا ديريفي لازم نحسب سي إيكغيك. هنا جو شيرش ا كالكولي سي إيكغيك. دونك نخرج لا ديريفي دو سي بارابور إيكغيك تعطينا هنا شترت إيكال زيرو. هنا ما كاش إيكال زيرو هذه ماشي إيكال زيرو. هنا لا ديريفي دو سي بارابور إيكغيك هي موان إكس إيكغيك بلوس تخرج زيرو. سي فري تخرج زيرو. بعد كي تحسبوها تجيبوا هذه منا وهذه دوها من الكوتي الاخر كي ديروا لا سوم تاعهم تلقاو زيرو. دونك لا ديريفي دو سي إيكغيك بارابور إيكغيك هي زيرو. دونك سي إيكغيك سي لانتيغرال دو زيرو. لانتيغرال دو زيرو سي ان كونستون كار بصح ان كونستون ما فيه لا الإكس لا الإيكغيك. خلاص هذا ان فري كونستون. اون رومبلاسي سي إيكغيك في الأو بي الأولى اللي خرجتها هذه أو بي هذه اللي خرجتها نرومبلاسي سي إيكغيك بار كار. هذه هي أو بي إكس إيكغيك تاعي هذه هي. بون هذه هي. دوكا نروحو لتخوازيام كيستيون. واش عندنا في لا تخوازيام كيستيون؟ قالكم هنا قالكم بوغ ا إيكال 0,5 calculer le travail. هذه هي لا كيستيون. Calculer le travail de la force F, c'est le point d'application se déplace du point A à les composants تاعها. A les composants تاعها هما 1 les coordonnées تاعها 1 0 au point B c'est coordonnées 2 1 le long de deux chemins différents. عندنا le premier chemin A suivant la ligne brisée la ligne ACB avec C c'est coordonnées 1 1. شوفوا نحسبوا le travail suivant A هاي A. A c'est composant c'est coordonnées 1 0 c'est 1 1 و B 2 1. donc حنا حبينا نحسبوا le travail en suivant le chemin ACCB. صافي لازم تحسبوا le travail من A ل C plus le travail من C ل B parce que عندكم deux chemins. نتوما حبيتو تحسبوا من A ل C من C ل B حبيتو تحسبوا هاد suivant هاد le chemin من A ل B هذا. donc هنا le travail تاعنا de F A B C هي le travail من A ل C le travail de F من A ل C plus le travail من C ل B. نروحو نحسبوا le travail من A ل C. شوفوا le travail de F de A à C واش يساوي الانتيغرال كيما فهمتكم. الانتيغرال لو ترافاي هو الانتيغرال دو اف اكس دي اكس بلس اف اي دو اي. ما عندناش اف زد في لي فورس تاعنا عندنا اف اكس اف اي في لا فورس تاعنا. دوك هنايا تعوضوا اف اكس عندنا اف اكس رومبلاسي برك الا بوتيتا ب ان دومي تلقاو هذه هي اف اكس دي اكس بلس اف اي كيف كي ترومبلاسيو الا ب ان دومي تلقاو ولا 0,5 تلقاو ا اي دي اي. هذه هي. دوك لازم هنا شوفوا كي تروح هنا باش تحسبوا هاد الانتيغرال ما تخلوش دي اكس ودي ايكغيك. خلوا كلش لازم يكون كلش بدي اكس ولا كلش بدي ايكغيك. واش نديروا ندخلوا ليكواسيون دو لا تراجيكتوار. حنا رانا نحسبوا من ا ل سي ليكواسيون تاع المعادله تاع المستقيم هذا ا سي تاع المسار معادله المسار من ا ل سي ندخلوها. ليكواسيون دو لا تراجيكتوار ا سي ولا لا droite ا سي ا بي سي با ا بي ا سي AC هنا سي با AB AC. شوفوا هذه لا دغوات هذه
AC. شحال المعادلة تاعها؟ يا أخي كاع لي بوين هنا، كاع لي بوين الإكس تاعهم إيكال 1. دونك ليكواسيون تاع هاد لا دروات إكس إيكال 1. هاهي إكس إيكال 1. AC سي با AB هنا AC. دونك كي تشتقوا الإكس لا ديريفي تاع الإكس دي إكس واش يعطيكم؟ يعطيكم زيرو باسكو إكس إيكال 1. هنا on remplace x par 1 et dx par 0 في l'équation هذه. dx par 0 et x par 1. شوفوا وين نسيبوا x 1 هنا تولي 1 هنا x تولي 1 و dx 0. دونك واش يقعد il reste que y dy. نروح ندير l'intégral de y dy. شحال تعطينا y au carré sur 2. ومنين يتغير الإيكغيك هنا كي نروحو من الأ للسي الإيكغيك هذا منين يتغير من الإيكغيك تاع الأ حتى الإيكغيك تاع السي باسكو حنا رانا نديرو بارابور إيكغيك حنا رانا نمشيو من الأ للسي. دونك الانتيغرال هنا إيكغيك تاع الأ إيكغيك تاع السي. إيكغيك تاع الأ شحال هنا شوفو هاي الإيكغيك هاي أ سي. الإيكغيك تاع الأ زيرو هاو الإيكغيك تاع الأ. الإيكغيك تاع السي 1 هاي. دونك الانتيغرال تاع هذه هي من 1 للزيرو من 0 ل 1. رومبلاسيو بالزيرو بالأ هنايا تولي لكم 1 sur 2 موان 0 1 sur 2 جول. نزيدو نحسبو هنا جو دوا كالكولي دوكا لو ترافاي دو اف en suivant لو شومان سي بي ولا لا دروات سي بي. كيف تعاودو تكتبوا اف اكس دي اكس بلس اف ايكغيك دي ايكغيك وندخلو ليكواسيون دو لا تراجيكتوار سي بي. ليكواسيون de la droite CB. هاي CB رانا رايحين للشوما هذا نمشيو في الشوما هذا من سي للبي. ليكواسيون دو CB شوفوا هاد لي بوين كاع يتيك عندهم الإيكغيك وحده اللي هي 1. دونك ليكواسيون دو CB Y إيكال 1 دي إيكغيك حيطيح زيرو هذا شغل لا ديريفي تاع الأن حيطيح لكم زيرو. شوفوا on remplace Y بال 1 par 1 et dي Y par 0 dans l'équation dans l'intégrale. عندكم هذا هو الانتيغرال تاعكم. رومبلاسيو y بال1 دخلوا معادله المسار دائما y سبناه ايكال 1 و دي y 0. هاي دي y 0 يروح كامل هذا و y بال1 تصيبوا هذه ديروا لها الانتيغرال اونتر يبقى لكم دي x. شوفوا الاكس كيفاش راهو يتغير. الاكس تاع بي سي بي شوفوا سي بي شحال الاكس تاع سي 1 اكس تاع البي 2. دونك هنا كي ديروا اكس سي باسكو هنا عندنا دي اكس سي هي 1 حنا رايحين من سي لبي اكس سي 1 ماشي هنا ايكغيك سي اكس بي هنا هذه كوريجي اكس بي 2 وديروا لها الانتيغرال من 1 ل 2. هاي كي دير الانتيغرال تاع اكس او كاري تعطيكم هنا اكس بيسونس 3 sur 3 وبعد 3 تروح مع 3 1 دومي تعطينا اكس entre 1 et 2. رومبلاسي بالدو هنا كامل هذه موان زيدو رومبلاسيو بالأ تصيبوها دبليو. خدموا هاد الخدمه تصيبوها 7,5 جول. دونك لو ترافاي توتال WF en suivant le chemin ABC هي WF en suivant le chemin AC plus WF en suivant le chemin CB. ديروا لا سوم تاع هادو حسبنا هذا واحد صبناه 1 دومي واحد صبناه 7,5. La somme تاعهم égale 8. Donc le travail total de A à B égale 8 جول. هنا رحنا indirectement من A للB. donc نروحو من A للB directement. هكذا. Deuxième question يقولك حسب le travail de A à B de la force de A en suivant le chemin AB directement. كيفاش نديرو هنا واش عندنا هنايا البي واش قالكم هنا calculer le travail le long de la droite qui joint les deux points A et B. F elle est conservatrice. bon هو ما قالها لناش F c'est une force conservatrice bien sûr. شوفوا دوكا نديرو directement AB من A لل B. يا اخي الانتيغرال WF c'est fx dx f y dy. remplacer fx زيدو remplacer fy on remplace fy ومن بعد هنا نروحو نخرجو ليكواسيون دو لا تراجيكتوار. عندكم لا دغوات ا بي هذيك اللي جايه مايله هكذا المعادله تاعها هذه هي تاع لا دغوات y ايكال ا اكس بلس بي.
الأ سي لا بونت الميل لا بونت والبي نخرجوها نحسبوا الميل نعاود نولي لهذه نحسب الميل تاع هذه تاع ا بي الميل واش يساوي المقابل لو كوتي اون فاس على لو كوتي ادجاسون هذا المجاور المقابل هو 1 موان 0 2 1 هذه والمجاور اللي هو هذا هي 2 موان 1 1 موان اش فاو 1 موان 0 سور 2 موان 1 باش تلقاو لا بونت 1 moins 0 sur 2 moins 1 nous a donné 1. Donc هذه هي لا بونت سميناها 1. البي دوك نشوف كيفاش نحسبوها. رومبلاسي ا هنايا عندكم y ايكال x بلس b ومن بعد هنا كي ترومبلاسي ا روحوا حكموا بوين من هذاك لو شومان. حنا رايحين من ا للبي سواء الا سواء البي. الا لي كوردوني تاعها عندكم 1 0 الاكس تاعها 0 والاي الاكس تاعها 1 والاي 0. رومبلاسي الاكس بال1 والاي بال0 تخرج لكم 0 ايكال 1 بلس بي. البي تخرج لنا موان 1. دونك ليكواسيون تاعنا y هي x موان 1. رومبلاسي البي بموان 1. هذه هي ليكواسيون دو لا دروات. روحوا ديروا لا ديريفي تاع الاي بارابور x. واش تعطيكم المشتق تاع هذا شحال بالنسبه للاكس؟ تعطيكم 1 دي y. ولا شوفوا ديروا لا ديريفي تاع هذا كتبوا هذا دي y. كي تشتقوا هذا بارابور x تعطيكم 1 زيدوا ضربوه في دي x. هذه هي تولي لكم دي y ايكال دي x. ولا لا ديريفي تاع هذه بارابور تاع y سور دي x دي y سور دي x ايكال لا ديريفي تاع هذا هو 1 وهذيك دي x اللي تكون في المقام نجيبوها لهنا ضربوها في 1. دونك دي y تخرج لكم ايكال دي x. روحوا رومبلاسيو y بالx موان 1 ودي y بالدي x في ليكواسيون. هاي دي y هذه رومبلاسيتها بدي x و y je l'ai remplacé par x moins 1. هاهي وين كاين y ديروا x moins 1. صبنا هاد ليكواسيون سي توزعوا كيف ديروا الانتيغرال وزعوهم كامل ديروا لها الانتيغرال تصيبوا هذا. ومن بعد تشوفوا الاكس مين راهي يتغير. اكس تاع الأ هو ا اكس تاع البي يخي رانا رايحين من الشومان ديريكت ا بي. تروحوا اكس تاع الأ اكس تاع البي اكس تاع الأ 1 اكس تاع البي 2. دونك تعوضوا كامل بال2 moins زيدوا تعوضوا كاع بال1. le résultat vous allez trouver 8 joules. دونك كيف صبنا لي فورس لي طرافو اللي حسبناهم قبل لا سوم تاع هادو WF AC plus WF CB هو WF ACB. donc F est une force conservative qui يكون le travail ne dépend pas du chemin suivi. شوفوا كي رحنا الشومان هذاك اللي هكذا من الأ للسي ومن بعد من السي للبي صبنا المجموع 8 لا شفيتو. ولو طرافاي كي رحنا ديريكت من الأ للبي ديريكتومون. شوف هنا ما كاش سي على بالكم هنا ا بي صبناه 8. donc le travail ne dépend pas du chemin suivi. donc la force est une force conservative. merci ان شاء الله تكونوا فهمتوا. هيا merci.